أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته. آئے ہم قرآن مجید پارہ نمبر 3 سورة البقرہ آیت نمبر 259 کے حصے دوم کی مشق کرتے. قال بل لبثت 100 عام فانظر إلى طعامك وشرابك لم يتسنه وانظر إلى حمارك ولنجعلك آية للناس وانظر إلى العظام كيف ننشزها ثم نكسوها لحما فلما تبين له قال أعلم أن الله على كل شيء قدير. قال بل لبثت 100 عام فانظر إلى طعامك وشرابك لم يتسنه وانظر إلى حمارك ولنجعلك آية للناس وانظر إلى العظام كيف ننشزها ثم نكسوها لحما فلما تبين له قال أعلم أن الله على كل شيء قدير. قاف زبر الف قال لام زبر لا قال با زبر لام بل لام زبر لا بل لا باز ثابت بل لبثت زبر تا بل لبثت میم زیر می حمزہ زبر آ مئہ تا زبر تا مئتا عین زبر الف آم میم دو زر من آمن فا زبر نون فن ضا پیش را زر فانظر الف زری لام کھڑ زبر لا الہ طا زبر طا عین زبر الف آ طعام میم زر می طعامی کاف زبر کا طعامکا واو زبر وا شین زبر شا وشرا زبر الف را وشرابا زر بی وشرابی کاف زبر کا وشرابکا لام زبر میم لام یا زبر یا تا زبر تا لم یتا سین زبر نون سن نون زبر ہا نہ لم یتسنہ واو زبر نون ون زوا پیش را زر ونظر الف زر لام کھڑ زر لا الہ حاضر ہی میم زبر الف ما حما را زر حماری کاف زبر کا حمارکا واو زبر وا لام زر لی ولی نون زبر جیم نج ولی نج عین زبر آ ولی نج لام زبر لا ولی نج کاف زبر کا ولی نج کا الف کھڑ زبر آ یا زبر یا آیتا زبر لام تل آیتل لام زر نون لن نون زبر الف نا للناس زر سی للناس واو زبر نون ون ضا پیش را زر ونظر الف زر ای لام زبر لام لل الل عین زری زا زبر الف زا ازامیم زرمی ازامی کاف زبر یا کیفا زبر فا کیفا نون پیش نون نون شین زر شین نون شی زا پیش زو نون شزوها زبر الف ها نون شزوها تا پیش میم ثم میم زبر ما ثم نون زبر کام نگ سین پیش وار سو نگسو ہا زبر الف ہا ثم نگسوها
ला ज़बर लाम ज़बर हा लह मीम दो ज़बर मन लहमन फा ज़बर फा लाम ज़बर मीम लम फलम मीम ज़बर अलिफ मा फलम्मा ता ज़बर ता बा ज़बर या बै तबैया ज़बर या तबैया नून ज़बर ना तबैयना लाम ज़बर ला हा उल्टा पेश हु लहू काफ ज़बर अलिफ का लाम ज़बर ला काला अलिफ ज़बर आइन आ लाम ज़बर ला आला मीम पेश मु आलमु अलिफ ज़बर नून अन नून ज़बर लाम नल अन्नल लाम कड़ी ज़बर ला अन्नल्लाह पेश हु अन्न हा ज़बर हा अन्नल्लाह आइन ज़बर आ लाम खड़ी ज़बर ला अला का पेश लाम कुल लाम ज़ेली कुल शीन ज़बर या शे हमज़ा दो ज़ेर इन शैइन काफ ज़बर का दाल ज़ेर या दी कदीर आदो पेशरुन कदीरुन قال بل لبثت 100 عام فانظر إلى طعامك وشرابك لم يتسنه وانظر إلى حمارك ولنجعلك آية للناس وانظر إلى العظام كيف ننشزها ثم نكسوها لحما فلما تبين له قال أعلم أن الله على كل شيء قدير قال بل لبثت 100 عام فانظر إلى طعامك وشرابك لم يتسنه وانظر إلى حمارك ولنجعلك آية للناس وانظر إلى العظام كيف ننشزها ثم نكسوها لحما فلما تبين له قال أعلم أن الله على كل شيء قدير। आए हम इस आयत के दूसरे हिस्से की तिलावत करते हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम قال بل لبثت 100 عام فانظر إلى طعامك وشرابك لم يتسنه وانظر إلى حمارك ولنجعلك آية للناس وانظر إلى العظام كيف ننشزها ثم نكسوها لحما فلما تبين له قال أعلم أن الله على كل شيء قدير قال بل لبثت 100 عام فانظر إلى طعامك وشرابك لم يتسنه وانظر إلى حمارك ولنجعلك آية للناس وانظر إلى العظام كيف ننشزها ثم نكسوها لحما فلما تبين له قال أعلم أن الله على كل شيء قدير
इंशाअल्लाह आने वाली वीडियो में हम अगला सबक पेश करेंगे।